ئىسمىم قەلبىنۇر تۇرسۇن. ۋەتىنىمىزنىڭ قەشقەر شەھەر، يوپۇرغا ناھىيە، تېرىم يېزىسى، يىلتىزلىق كەنتىدىن. مەن تۈركىيەگە 2016 4-ئاينىڭ 12سى تۈركىيەگە يولدىشىم، بىر بالام، مەن ئۆزۈم ھامىلە تۈركىيەگە كەلدىم. ۋەتەندە بولسا بەش بالام قېلىغلىق. پىلاندىن سىرت بالىلىرىم جىق بولغان سەۋەبلىك ئۆزۈمنىڭ ئۆيدە بالىلىرىمنى راھەت باقالماي، يوشۇرۇپ بېقىش سەۋەبىدىن جىق قىينالغانلىقىمدىن، تۈركىيەگە بالىلىرىم بىلەن بىرلىكتە يېنىپ كېلىش مەقسىتىدە تۈركىيەگە تەييارلىق قىلدىم. بىز بىر ئائىلە كىشىلىرى بىراقلام پاسپورتقا باشۋۇرغان بولساقمۇ، بەش بالامنىڭكىنى ئايرىپ قېلىپ، مېنىڭكىنى، يولدىشىمنىڭكىنى، بىر بالامنىڭكىنى چىقىرىپ بەردى. شۇ سەۋەب بىلەن مەن يەنە قورسىقىمدا ھامىلە بولغان سەۋەب بىلەن، بالىلىرىمنىڭ پاسپورتى چىقىشىنى ساقلىسام، مېنىڭكى، يەنە قورسىقىمدىكى بالامنىڭكى خەۋپىگە يولۇقۇش ئېھتىماللىقى يۇقىرى بولغان سەۋەبلىكتىن مەن تۈركىيەگە يېنىپ كەلدىم. يولدىشىم ئەكەپ قويۇپ كەتتى. بالىلارنىڭ پاسپورتى چىققاندىن كېيىن ئېلىپ كېلىمەن دەپ كەتكەنتى. بالىلارنىڭ پاسپورتى چىقىپ بولغاندىن كېيىن، يولدىشىمنى تۇتۇپ كېتىپ 15 يىللىق جازا ھۆكۈم قىپتۇ. ئۇندىن باشقا ھېچقانداق ئائىلەم بىلەن، بالىلىرىم بىلەن ھېچقانداق خەۋىرىم يوق، ئالاقە قىلالمىدىم. 2017دىن باشلاپ بالىلىرىمنىڭكى داۋاسىنى قىلغان بولساممۇ، مۇخبىرلار بىلەن كۆرۈشۈپ، مۇخبىرلار ھەتتا ئۆيگە قەدەر بارغان بولسىمۇ، بالىلىرىم بىلەن ئالاقىلىشىدىغان، ئۇرۇق-تۇغقانلىرىم بىلەن، ئاتا-ئانام بىلەن كۆرۈشىدىغان ئەھۋالنى قىلالمىدىم. مەن 2018 بىر قىزىمنى خىتايلارنىڭكى تىك توكتىن چىقارغان، يەنى خىتاي ئوقۇتقۇچىلارنىڭ تارقاتقان ۋىدېئوسىدىن قىزىمنى كۆرۈپ، قىزىمنى تونۇۋالدىم. ئۇنىڭ ياقى ھېچقانداق بىر ئائىلەم بىلەن ئالاقەم يوق. 5 يىلنىڭ ياقى مەن تۈركىيەگە كەلگەننىڭ ياقى بالىلىرىمنىڭ ئاۋازىنىمۇ ئاڭلاپ باقمىدىم. پەقەت بىر قىزىمنىڭ چىرايىنى كۆرگەن بولدۇم. باشقا ھېچقانداق ئۇرۇق-تۇغقانلىرىممۇ يوق. ھېچقانداق بىر قېرىنداشلىرىم بىلەن ئالاقە قىلالمىدىم. مۇشۇ سەۋەب بىلەن 2020 3-ئاينىڭ 8ى، بىز مۇشۇ ئىستانبۇلدىكى ئانىلار بالىلىرىمىزنىڭكى نەدىلىكىنى، ھاياتمۇ، ئۆلدىمۇ، شۇ خەۋىرىنى ئېلىش ئۈچۈن بىز مۇشۇ ئىستانبۇلدا بۇ ئىشىمىزنى باشلاتقان بولدۇق. بالىلارنى تېپىش ئىشىنى باشلاتقان بولدۇق. ئوخشاش ۋاقىت يەنە 2021 3-ئاينىڭ 8ى، يەنە شۇ بالىلىرىمىزنىڭكى خەۋىرىنى ئېلىش ئۈچۈن بىز ئىستانبۇلدىن ئەنقەرەگە پىيادە مېڭىشقا قارار قىلدۇق. پىيادە مېڭىشتىن بۇرۇن، پىيادە مېڭىشنى قارار قىلىشتىن بۇرۇن بىز بېشىمىزغا كەلگەن، خىيالىمىزغا كەلگەن، باشقىلار يول كۆرسەتكەن بولسۇن، ھەرقانداق ئىشنى قىلىپ باقتۇق، لېكىن ئۈنۈمىنى كۆرەلمىدۇق. ھېچقانداق ئىش، ھەممە ئىشنى قىلىپ بولغاندىن كېيىن، بىز قىلغۇدەك ئىش قالمىغاندىن كېيىن، بىز ھازىر پىيادە نېمىدىن، ئىستانبۇلدىن ئەنقەرەگە مېڭىپ، بالىلىرىمىزنىڭكى داۋاسىنى ئاڭلىتىش مەقسىتىدە، بالىلىرىمىزنىڭ خەۋىرىنى ئېلىش مەقسىتىدە ئەنقەرەگە قاراپ پىيادە كېتىپ بارىمىز. بىز ئەنقەرەگە بارغاندىن كېيىن، ئۇ يەردىكى بىرلەشمىش دۆلەتلەر تەشكىلاتى بولسۇن، خەلقئارالىق بالىلار ھەق ھوقۇقلىرىنى قوغدايدىغان يەر بولسۇن، ئاياللار ھوقۇقىنى قوغدايدىغان يەر بولسۇن، مەيلى ئامېرىكا باشلىقى جون بايدېن، فرانسىيە باشقىنى ماكرون، ئالمانىيە باشقىنى ئانجېلا خانىم، شۇلارغا ئوخشاش باشقا دۆلەتلەرنىڭ باشلىقلىرىغا بىزنىڭكى دىلەكچىمىزنى بېرىپ، بالىلىرىمىزنىڭكى نەدىلىكىنى، ھاياتمۇ، ئۆلدىمۇ، شۇ بالىلىرىمىزنىڭ خەۋىرىنى ئېلىپ بەرسە دېگەن مەقسەتتە ئەنقەرەگە يولغا چىقتۇق. مېنىڭ بەش بالامنىڭ ئەڭ كىچىكى قېلىپ قالغان ۋاقتىسىدا 8 ئايلىق قالغان. بەش بالام ھازىرقى ۋاقتى ئابدۇخالىق ئابدۇرېھىم 16 ياش، سۈبۈنۇر ئابدۇرېھىم 14 ياش، ئابدۇسالام ئابدۇرېھىم 10 ياش، ئايشە ئابدۇرېھىم 9 ياش، ئابدۇللا ئابدۇرېھىم 5 ياش. مۇشۇ بالىلىرىمنىڭ مەن 5 يىلنىڭ ياقىم ئاۋازىنىمۇ ئاڭلاپ باقمىدىم. پەقەت بىر قىزىمنىڭ چىرايىنى كۆردۈم. باشقا ئۇرۇق-تۇغقانلىرىم بولسۇن، يولدىشىم بولسۇن، ھېچقانداق ئالاقەم يوق. مۇشۇلارنىڭكى نەدىلىكىنى بىلىش، بالىلىرىمنىڭكى نەدىلىكىنى بىلىش، بالىلىرىمنىڭ خەۋىرىنى ئېلىپ بەرسۇن مۇشۇ دۆلەت باشلىقلىرى دېگەن مەقسەتتە ئەنقەرەگە يولغا چىقتىم. بۇ بالىلىرىمنىڭ خەۋىرىنى ئالغانغا قەدەر ئەنقەرەدە تۇرۇپ، خەۋەرنى ئېلىپ يېنىپ كېلىشنى ئارزۇ قىلىپ بۇ يولنى باشلىدۇق. مەن ۋەتىنىمنىڭ خوتەن شەھىرى جى يېزا 4-كەنتى 4-مەھەللىدىن ئامىنە مەمتىمىن. مەن 2016دە 1-ئاينىڭ 29-كۈنى تۈركىيەگە كەلدىم. شۇ بەشىنچى بالامنى قورساق كۆتۈرۈپ قېلىپ كەلگەن ۋاقتىمدا، ۋەتەندە بەشىنچى بالامنى قورساق كۆتەرگىنىمنى بىلسە، قارنىمدىكى بوۋاقنى ئۆلتۈرۈۋېتىشى مۇمكىنتى. شۇنىڭ ئۈچۈن بالامنى قوغداپ قېلىش ئۈچۈن تۈركىيەگە كەلدىم. يولدىشىم بىلەن بىللە كەلگەن دەسلەپتە، يولدىشىم بىزنى بۇ يەرگە ئورۇنلاشتۇرۇپ قويغاندىن كېيىن، ۋەتەندىكى بالىلىرىمنىڭكى پاسپورتىنى قىلدۇرۇپ، ئۇنى ئېلىپ كەتمە دەپ كېتىپ كېلەلمىدى. تۈركىيەگە كەلگەنلىكى ئۈچۈن يولدىشىمغىمۇ 15 يىللىق تۈرمە جازاسى بەردى. بەرگەنلىكىنى ئاڭلىدىم. مەن 5 يىلدىن بېرى مۇشۇ ۋەتەندە قالغان ئۈچ بالامنىڭ ھېچقانداق خەۋىرىنى، ئىز-دېرىكىنى ئالالمىغانلىقىم ئۈچۈن، بىر ئانا بولۇش سۈپىتىم بىلەن پۈتۈن دۇنيادىكى باشباقانلىرىمىزدىن، لىدېرلىرىمىزدىن، خەلقئارا تەشكىلاتلاردىن، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدىن، ھەممە تەشكىلاتلاردىن، ئىنسانلاردىن، پۇتبولچىلاردىن، ئويۇنچىلاردىن، ئاددىي پۇقرا بولسۇن، پۈتۈن دۇنيادىكى بارلىق ئىنساننىڭكى مۇشۇ بالىلىرىمىز بىلەن بىر ئالاقە قىلىش ئەڭ كىچىك ھوقۇقىمىزدىن بولسىمۇ، مۇشۇ قولىمىزغا ئېلىپ كىرىش ئۈچۈن، بىزگە ياردەم قىلىش ئۈچۈن، بالىلىرىمىز بىلەن ئەڭ ئازىندا بىر سالامەتلىكىنى ئۇقۇش، بالىلىرىمىز بىلەن تېلېفوندا بولسىمۇ كۆرۈشۈش ھەققىمىزنى تەلەپ قىلىپ، پۈتۈن دۇنيادىكى ئىنسانلارنىڭ بىزگە ياردەم قىلىشى ئۈچۈن مۇشۇ يولغا، يەنى بىر يىلدىن بېرى مۇشۇ قەلبىنۇر قېرىندىشىمىز دېگەنگە ئوخشاش پۈتۈن ئاماللارنى قىلدۇق، ياردەم تەلەپ قىلدۇق، ئەمما ھېچقانداق بىر پايدىسى بولمىدى. شۇنىڭ ئۈچۈن باشقا ئامال چارە تاپالمىغانلىقىمىز ئۈچۈن مۇشۇ ئىستانبۇلدىن ئەنقەرەگە پىيادە مېڭىپ بېرىشنى قارار قىلدۇق. مەقسىتىمىز بولسا پۈتۈن دۇنياغا ئاۋازىمىزنى ئاڭلىتىش، بالىلىرىمىزنىڭ ئالاقىسىنى ئېلىش ئۈچۈن، بالىلىرىمىز بىلەن كۆرۈشۈش ئۈچۈن، پۈتۈن دۇنيادىكى ئىنسانلاردىن ياردەم تەلەپ قىلىش ئۈچۈن، يەنى ياردەم تەلەپ قىلىش ئۈچۈن يولغا چىقتۇق. مېنىڭ ۋەتەندىكى بالىلىرىمنىڭكى ئىسمى مەرزىيە قۇربان، ھازىرقى يېشى 13 ياش. ئىككىنچى بالام ئابدۇرېھىم قۇربان، ھازىرقى يېشى 10 ياش. ئۈچىنچى بالام پاتىمە قۇربان، ھازىرقى يېشى 9 ياش. مۇشۇ بالىلىرىمنىڭ خەۋىرىنى ئېلىپ بېرىشنى پۈتۈن دۇنيادىكى باققانلىرىمىزدىن، پۈتكۈل دۇنيادىكى ئىنسانلاردىن قولىدىن قانچىلىك ياردەم كەلسە، شۇنچىلىك ياردىمىنى بىزدىن ئايىماسلىقىنى چىن قەلبىمىزدىن ئۈمىد قىلىمىز. مېنىڭ ئىسمىم مەريەم ئابلىمىت. مەن ۋەتىنىمىزنىڭ تۇرپان شەھەر سىڭگىم يېزىسىدىن. مەن 2016 2-ئايدا ئىككى بالام بىلەن تۈركىيەگە كەلدىم. كېلىشىمدىكى سەۋەبىم تۆتىنچى بالىغا ھامىلىدار بولۇش. شۇ بالامنى تۇغۇش ئۈچۈن كەلدىم. يولدىشىم بىلەن 12 ياشىندىكى قىزىم رىزۋانگۈل ئارقىمىزدىن كەلمەكچى بولۇپ كەپ قالغان. بىز كەلگەندىن كېيىن 2 ئايدىن كېيىن قىزىمنىڭ پاسپورتى چىققان. قىزىمنىڭ پاسپورتىنى يەنە تارتىۋالدى. يەنە 2-3 ئايدىن كېيىن يولدىشىمنىڭ پاسپورتىنى تارتىۋالدى ۋە بىزنى تۈركىيەگە كەتتى. پىلاندىن سىرت تۇغۇش دېگەندەك بانا بىلەن ئۇنى قولغا ئالدى. شۇنىڭدىن كېيىن قىزىم شۇ يالغۇز ئانىسىز، دادىسىز قالدى. ھازىر 17 ياش. كەلگەندىن كېيىنمۇ مەن تۈركىيەگە كەپمۇ مەن خېلى ئىزدەندىم. قىزىمنى بولسىمۇ يالغۇز قالغان قىزىمنى بىر ئەكېلىش ئۈچۈن ئىزدەندىم، ئەمما يالغۇز ھېچقانداق بىر ئىشنى قىلالمىدىم. بۇلتۇر 2020-يىلى 3-ئاينىڭ 8-ى ئاياللار بايرىمى كۈنى باشلاپ، پۈتۈن مۇشۇ تۈركىيەدىكى بارمىغان پارتىيە، بارمىغان بىر باشقانلىرىمىز قالمىدى ياردەم سوراپ. ئۇلارمۇ قوللاپ بەردى، قۇۋۋەتلەپ بەردى. بۇ سىلەرنىڭ قىلغىنىڭلار توغرا، بۇ سىلەرنىڭ ھەققىڭلار. كىچىك بالىلار سىلەرنىڭكى بۇ، سىلەرنىڭ يېنىدا تۇرۇش ھەققى بار، سىلەر بىلەن بىللە تۇرۇش ھەققى بار، سىلەرنىڭ قىلىۋاتقىنىڭلار توغرا، ھەرگىز يانماڭلار. بۇ ئىشىڭلارنى قوللاپ بېرىمىز، ۋاز كەچمەڭلار دېدى. ماڭدۇق. بۇ يىل ساق بىر يىل بولدى. يەنە بۇ يىل 3-ئاينىڭ 8-ى ئاياللار بايرىمى كۈنى باشلاپ ئەنقەرەگە پىيادە مېڭىشنى قارار قىلدۇق. ھازىر 7-8 كۈن بولدى مېڭىۋاتىمىز. بىزنىڭ مېڭىشتىكى مەقسىتىمىز پۈتۈن دۇنيادىكى زۇڭتۇڭلاردىن، پۈتۈن دۇنيانىڭ ئالىملىرىدىن، پۈتۈن دۇنيانىڭ پۇتبولچىلىرىدىن، پۈتۈن دۇنيادىكى چولپانلارنىڭ بىزنى بىر ياردەم قىلىپ، دەستەك بېرىپ، شۇ بالىلىرىمىز بىلەن بىر يۈز كۆرۈشۈشنى تەلەپ قىلىپ مېڭىۋاتىمىز. مېنىڭ ئىسمىم پاتىمە ئىمىر. مەن ئۆزۈم سانجى شەھىرىدە تۇغۇلۇپ ئۆستۈم. ئۈرۈمچىگە، يەنى ئۈرۈمچى شەھىرى شىمگو رايونىغا توي قىلدىم. 2016 6-ئايدا مەن تۆت بالام بىلەن تۈركىيەگە چىقتىم. يەنى كىچىك قىزىم خەدىچە يولدىشىم بىلەن ئۈرۈمچىدە قېلىپ قالغان، شىمشىڭگودىكى ئۆيدە. يەنى ئەنقەرەگە مېڭىش سەۋەبىم، 5 يىلدىن يانقى شۇ بالامنىڭ داۋاسى ئۈچۈن ماڭمىغان، بارمىغان يەر، بارمىغان تۆشۈك قالمىدى. شۇڭا 2020-يىلى مۇشۇ ئانىلار بىلەن بىز ھەممىمىز بىر دەردمەن بولغانلىقىمىز ئۈچۈن بىر يەرگە يىغىلىپ، بالىلىرىمىزنىڭكى داۋاسى ئۈچۈن ماڭدۇق. ھازىر تام بىر يىل بولدى بالىلىرىمىزنىڭ داۋاسى ئۈچۈن ماڭغىلى. لېكىن ھېچقانداق بىر نەتىجە قىلالمىدۇق. ھېچقانداق بىر نەتىجە بولمىدى. نۇرغۇن يەرگە دەردىمىزنى ئاڭلاتتۇق، لېكىن ھېچقانداق يەر ئاڭلىمىدى دەردىمىزنى. شۇڭا مۇشۇ پۈتكۈل دۇنيادىكى خەلقئارا تەشكىلاتلىرىغا، تۈركىيەدە تۇرغان ئەردوغان باشقانىمىزغا ۋە پۈتكۈل دۇنيادىكى مۇسۇلمانلاردىن ۋە پۈتكۈل دۇنيادىكى لىدېرلىرىدىن، يەنى خەلقئارا تەشكىلاتلىرىدىن بىزنىڭ بالىلىرىمىز بىلەن بىزنى جەملەشتۈرۈپ قويۇشىنى ۋە ئاۋازىنى بولسا ئاڭلاشتۇرۇپ قويۇشىنى، ھېچ بولمىسا تېلېفوندىن بولسا بىر ئاۋازىنى ئاڭلىتىپ قويۇشىنى، بىزنى بىر يەرگە ئەكەپ قويۇشىغا ياردەم قىلىشىنى تەلەپ قىلىمەن. بىزلەرگە قولۇڭدىن قانچىلىك كەلسە، شۇنچىلىك ياردەم قىلساڭلار. بىزنىڭ مۇشۇ ۋىدېئولىرىمىزنى، مۇشۇ تارقاتقان نېمىلىرىمىزنى بولسا بىر ئەينى شەكىلدە بىر تارقاتقان بولساڭلار، بولسا بىزدىن بىر ئىزنى ئېلىپ، ئاندىن تارقىتىشىڭلارنى تۆۋەنچىلىك بىلەن سورايمەن. بالامنىڭ ئىسمى خەدىچە. بۇ يىل ۋە قېلىپ قالغان، ۋەتەندە دادىسى بىلەن قېلىپ قالغان ۋاقتىدا 1.5 ياشتى. 2017دە بالامنىڭ دادىسىنى ئايالىڭ بىلەن تۆت بالاڭنى تۈركىيەگە كەتتۈرۈۋېتىپتە دېگەن سەۋەب بىلەن تۇتۇپ كېتىپتۇ. ئاڭلىسام لاگېردىكەن. ئۇندىن باشقا ئائىلەمدىكىلەر بىلەن ھېچقانداق بىر خەۋىرىم بولمىدى. كىچىك قىزىم قېلىپ قالغان ۋاقتىدا 1.5 ياشتى. ھازىر ساق 6 ياشقا كىرىپ ئاشتى. شۇڭا بارلىق دۆلەتلەردىن، بارلىق قېرىنداشلاردىن بىزلەرنى بىر جەملەشتۈرۈپ قويۇشىمىزنى، شۇ نارسىدە بالىلىرىمىزنى بىزلەر بىلەن جەملەشتۈرۈپ قويۇشىنى، ھېچ بولمىسا بىر تېلېفوندىن بولسا بىر ئالاقىلىشىشنى، ئالاقە قىلىپ قويۇشىنى، مۇشۇنىڭ ئۈچۈن بىزگە ئازغىنە قولۇڭدىن كەلگەنچە بىر ياردىمىڭنى ئايىماسلىقىڭنى تەلەپ قىلىمىز. رەھمەت ھەممىڭلاردىن. ئەسسالامۇئەلەيكۇم. مېنىڭ ئىسمىم سۇدۇننىسا ئابدۇلېتىپ. ۋەتىنىمىزنىڭ خوتەن شەھىرى توسال يېزا جالالباغ كەنتىدىن. مەن 2016 3-ئايدا سەئۇدى ئەرەبىستانغا كەلگەن. ئۆيدە ئىككى نارسىدە بالام قېلىپ قالغان. چوڭىنىڭ ئىسمى ئابدۇللا، بۇ يىل 12 ياشقا كىردى. كىچىكىنىڭ ئىسمى شەھىدە ئوسمان، بۇ يىل 10 ياشقا كىردى. 5 يىلدىن بېرى بالىلىرىمنىڭ يا چىرايىنى كۆرەلمىدىم، يا ئاۋازىنى ئاڭلىيالمىدىم. ئۇنىڭدىن كېيىن بالىلىرىمنى يېنىمغا ئەكېلىش ئۈچۈن، ھازىر مەن تۈركىيەدە ياشاۋاتىمەن. بالىلىرىمنى تۈركىيەگە ئەكېلىش ئۈچۈن خېلى ئىزدەنگەن بولساممۇ، ھېچبىر، ئاجىز كەپ قالدىم. 2020 3-ئاينىڭ 8ى ئاياللار بايرىمى كۈنى مۇشۇ قېرىنداشلىرىمىز بىلەن بالىلىرىمىزنى بىر يېنىمىزغا ئەكېلىش ئۈچۈن ھەرىكەت قىلدۇق. شۇنىڭدىن كېيىن توختىماي مېڭىۋاتىمىز. ھېچبىر نېمىسى چىقمىدى، نەتىجىسى بولمىدى. بۇ يىل 2021 3-ئاينىڭ 8ى، يەنە ئاياللار بايرىمى كۈنى بىز يەنە توپلىشىپ ئەنقەرەگە پىيادە مېڭىپ، مۇشۇ ئاۋازىمىزنى پۈتۈن دۇنياغا ئاڭلىتىش، تۈركىيە جۇمھۇر رەئىسى ئەردوغان ئەپەندىمىزدىن شۇ بالىلىرىمىزنى بىز بىلەن جەم قىلىش، جەم قىلىپ قويۇشىنى، پۈتۈن دۇنيادىكى زۇڭتۇڭلاردىن، چولپانلاردىن، ئالىملاردىن شۇ بالىلىرىمىز بىلەن بىزنى بىر يەرگە ئەكېلىشى، ھېچ بولمىسا ئاۋازىنى ئاڭلىتىپ قويۇشى بولسىمۇ، بىزگە شۇنچىلىك بولسىمۇ بىر قولدىن كېلىشىچە ياردەم قىلىشىنى، بىزنىڭ مۇشۇ ئاۋازىمىزنى پۈتۈن دۇنيادىكى ئىنسانلارغا، باشلىقلارغا يەتكۈزۈپ قويۇشىنى چىن دىلىمىزدىن تەلەپ قىلىمىز. بىز ھازىر توختىماي مېڭىۋاتىمىز ئەنقەرەگە. بۇ يولىمىزدىن توختىمايمىز، ئىنشائاللا. بىز ئەنقەرەگە بارغاندىن كېيىنمۇ جۇمھۇر رەئىسىمىز بىلەن كۆرۈشۈش، ئىنسان ھوقۇق تەشكىلاتلىرى، بىرلەشمىش دۆلەتلەر تەشكىلاتلىرى بىلەن كۆرۈشۈش، قولىمىزغا بىر نەتىجە ئالمىغانغا قەدەر بىز بۇ ئىستانبۇلغا قايتمايمىز. شۇ ئىرادىدە مېڭىۋاتىمىز.